ديكس جوسنا 70 اطاس انت رباع نشنا انت قبيليتي دي النولفان دي شنا يجيان ومن سما اثرار ربعت لي زبرانيس يمازيغ نيمولا يغوذر يسولاس ينصليين في النولفاد 1977 دي سداوي تنبا بزوار تربع يتقلو ياتي طاور نظري ذي تزيد شر نظري تزيد عشر نظري هاتك يدي طاور نظري دي تزيد عشر نظري السداوي في باب الزوار بون لي كيني الى خليفه الى يدير عمر انا لا كيني جيون لونفي نخدم ميم تي دي كيني يون الجروب نسبري باراك ندير سومات شو يعني تلك المكان فاد الذي الكازون ثلاث جيتار في المكان اللي فاسنيو عذر تسقسيري الى خليفه الى يدير عمر شنو مقرد خليفة نارمونيكا الخموشي زكا الجيتار يلعبك لا ميوزيك خدمينا لنا انا بغيت نشنود راح غورس ناس اون فا شونتي اونسومبل شنو كنا ديسيدني يبدا المهم لا شونسون نشنود بوبو شنود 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 لكن يعني سي دو لا كي بارتي ليدي دو فوندي الجروب تاعنا ولا الوقت اللي زمرا ديني لونيفرسيتي مباب زوار وقيل هذه لافريك كامل ولاش لونيفرسيتي سانا نشتني لاكتيفيتي كولتورال لما كنت لدينا il y avait de tout, il y avait de la musique, Chabé, Kabil, il y avait des pièces de théâtre, il y avait de la poésie, il y avait de tout, d'activités, les ciné-clubs, etc. Donc là, c'était le boom de la culture lourdesnière. Et nous connaissons le groupe Agui, nous avons vu l'Aqsar. Les Mexicains nous connaissent avec la Nizna, donc nous avons dit la Khlipa. صلاح بجيني إلا ونفع عمارة عمارة إزداء قلنا في الاسيت اونيفرسيتير بوراوي عمار إلا دلجاري في كل صحوة عروار ساكن تسكسير تسكسير في خمسيس نصري بيتي وانا عاس بروبوزي عاس ناس ناس الكون يعني يدروح باب الزوار إلا نقلوب ذينا غطا نقصر لكن الناس خطا الخصة عام ميوزيسيا سميسيا سيابي avec nous la première fille étudiante Ekshanilna C'était Fatima. Bon, ça c'est l'histoire. C'était en 77-78. Nous les sur scène, nous faisons des centaines d'étudiants. Farahan, Shkliven, ça nous a encouragé, l'ancien, c'est dire. Il y aura les chums d'Hassan. Hassan est Abdel Aziz, les chums d'Aknel Group. يوال طريق الجروب يسابانسي لكن شوية la première représentation le 25 avril 1977 في باب الزوار السنين عن نهار النساء ما ماركي خاطر الى غانف مونت فو لانزيتيدي او سنت سي بلاك لو سنت سي لافاك سنترال اتصور ذاك راي بيرد دو فيو
Et c'est comme ça donc on a quel bout de mouchoir intégré ou là. Alors là, quand tu as tout ce tu as acheté une sarnie, la chanson engagée à Fidelis. Comment ça, tu as acheté une idée avec lui? D'après le temps que nous avons, tu as sonné le milieu des étudiants. Donc, ma fille la fête de l'étudiant, on aura fille qui a l'occasion. Et là, nous allons au lycée universitaire. Attends, le lycée universitaire de Arzan. نكمل كي نرمي 80 عندي 80 كش مداني ابري كش مد بلايد فو راجوتي شكون لابور دو بلايد باسكو بلايد اسمي ديكشم ديكشم ان فيت نقول دير كون كوني اون لو كومبوز يا بي حكيم بيان سور مي اسمي ديكشم فري هذه الحق يعني تقريبا سنة يا يو اشوتيري دوزيام جي مش انا كان دوزيام سو سيتي لو فري ديبار دو زغراول ولادي بدلا سود مزاني زغراول لا يبود جديده كي ذا سي بود داينا في امادي مسلاين ماذا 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 الموسيقى مش معر ثلاث انت غراولا اكس جوس 1980 وقبل انشتاقي اللي غيو تيكل لا سيتي يونيفرسيتير بناكنو اللي غيمرني دي ليسي نروح نولي انقالا هذه نادي لا سيتي يونيفرسيتير بناكنا ارمي ولا غينا فيش في ربع ايلان دينا ولا ان جروب ثقره ولا ناس لا ارتيان صافي بليزير اتاس انت ربع ايلان باتي ربع ايلان الفان ب 1970 اشباني سولا سي غوزر مازيغني مولا لي زبرانيس هاني ميرني اتاس انت ربع شنو نتقبايليت يكاتنا في تقبايليت يكاتنا في درس مازيغ يوم الوقت يعني وفني غالة في اللاس يشاد يونهم دا كل قرناس النصر اروح دغوري انك فوالا ثربع تقرا ولا حواجنا ان سوليست انك ما تقبلو دا اتكش مدار غرسن كني غاس ماشي دا سوليستين اللي شنو معناه ماشي دا سوليست اي بويي غالي يدير على سيتي يونيفرسيتي من بلانكنون ديت خامتيس لا شومبرينس شني غاس تي 30 ساعة كانو قبل يوغورتن افريك افريد اكت 30 نظن راهي عجبت الحالة تا سي يدير يبيا يبريزونتيا يمدو كان النظن خليفة احسن عمر ناس كيميرنيا يقبدا مشواري ولا كنت ربح نتقرا ولا دي جوان 1980 يا حزم فلز تاريك تدول القامة تزلز تروى صغر لفراقي قسعة ومش وذي طراثة أمنا يراك بثي زور ثافو بداخل انتثارة هذي يقول ثنا وذي صران ميقدارة لونسا انا شكلنا نخدم البودا كل شويه نود الماتيريال كما كان نروح فرنسا نبود الماتيريال ابري يوغال نتعدد ذي لي صال نكمل لكن الكمليس كمل سو الماتيريال ندير ابري ديبلاسي نتديبلاسي لي زوتر سيتي يونيفرسيتير دالجيري نروح القسم طينار وهران نروح النافا لو سود سيفيا فوالا ابري نوغال نخدم هنا في السويس لكن دي فرنسا توقف بالعيد يمرني خاصني خاصني مارد يدلو تاكا ولا 1981 نروح على باري ايوا كنا نسكلس تاكاسيت ثان زوارو ثنا المزار وقبل يا كانو كذا عرسقي بارو ديال الجزائر يغنم لال ديالنا يبو ياغدي ونقرناس مولود مزاش الا يسعيو تزريك في اون ايديسيون قرناس ليزيديسيون امينة ليزريين امينة بعد سميتي راسمي نروح على فرنسا بور نجستري نوتر بريمير كاسون اون 81 81 هنا لي ستوديو لاش كي ارجي ولا شنو فهمت ستوديو كان محبوباتي ناين اون بيست اون دو بيست سي با سوفيزون دونك نروح 81
Malheureusement, nous sommes un groupe de scène, donc il n'y a pas eu de cassette, il n'y a pas eu d'enregistrement, à part le Win en 81. Au différent, mais en 83. Et on peut y faire différence, l'éditeur nous a arnaqué. Alors, Asmi, Mathis Ferrah, c'est Asmi Nourouh pour enregistrer la cassette. On s'est retrouvé de la Cité Internationale. La chambre, c'est bien, etc. Après, il y a eu le dirigeant de Mathis Ferrah. Normalement, on a eu un contact avec Baroudi, etc. يوغال بون يساولاس بوثيد يروح الوقت اللي مزاش واقيلا سقارن مولود مزاش يبوثيد درمي لا سيتي انترناسيونال عندنا كان نبدو دينا دي باري نغنى يزد دينا سريث 30 عندنا عجبت تاس قبل يروح حنا لا سيتي يروحنا لا سيتي يبويني سمزاش نقيم في لي بون يرفع يدنا نغني يزد دو في فوا il devait écouter دو في فوا الناس الا قد سلا هكا دو في فوا جيتار ساش الناس فين داير اتسيتيرا انا غني يزد سيفين يتسرو Nanès du Gourthen, etc. Ils seront, ils naissent depuis les Thorach Nidir, ils naissent, j'ai jamais entendu Thorach Kagir avec le. C'était en 1981. C'est notre premier produit. Nous avons en août, en septembre. Nous avons fait un de Ferrara en 1983. يرنون دوني نيتي ديت أما تستر باع ولا يتيارنا كي بار ست ديسيون سيمير نوردين on était engagé à chanter que la chanson que la revendication culturelle sociale c'était vaste c'était tout un monde de revendications culturelles d'identité parce que نسوا حرم il faut pas oublier que نديون moi ce que je ressentais hein. انك تسوى حرمة سي طنزي باسكو انا كي فيكو الجي جي با كونو نيفو دالجي سي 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 دونك بور موا ديكوفرير لونيفرسيتي توت ان موند نوفو بور موا سيتي اكسترا اوردينار اسمي نروح نلعب ذي بقايس نلعب ذي بقايس يغال بون من فوق الماتيريال ونسهر انا خدام النار راني كوني كتكس الماتيريال ارفض النظ يغال لا ربع كان لي جون قمني ذنا نتقصير امش خدم مايا امش ايا اتسيتيرا نتسازي غما نكوني لا نترونجي الماتيريال الشعب نيفغون زي غما فكر le 19 mai c'était le mois de mai vous avez ma 80 à 81 à 80 alors on a été invité le soir au Gaith pour un gala pour un récital théâtre du théâtre du Gaith فلا سواري لغاشي فان دابرا جاي اروين سيدي خذ من تم سفاني تمذيت الحصون كوفر ف نكونو زرارة نفغد نفغدها الساعة نغا الساعة نفسهم بعد الحسلة قلنا
شويه تاكر من لونسي لا بوليس رفدنا سيفي بوينا الكوميساريا الحصو 12 كيلو كنيف فاند فاند دابلا تعيط ايمان زيغن ايمان زيغن دير من دينا يدخلي فاسنا دي واليه ما لا تقصير كل لا تقصير اذا اذا شي تمانيفيست انا كنيف اما نست من ديشان لا بوليس رفدنا سي دي مومون اي الوقت اللي مشادني ني ثوره الوقت اللي اطاش استدير لا كولتور نال الوقت اللي تسو زيار مليح مليح تسو زيار ثوره افيك لو ركول اكيا زمراد دي نير زيني سيفكان القوه سو زيار نير يثور الجيس كتصاور كنتصاور et puis les groupes guerre la culture tous les domaines la musique allez ni athora serh chouya serh et puis ce qui est important c'est qu'on a fait des galas je me rappelle on a fait des galas à la salle classe à 2 dinars symboliques khdmit 1 dinar 2 dinar et les étudiants c'était des prix symboliques quoi et on كان نخلص لا صاله تلاص c'était à Chicon l'impact aussi bon il y avait bon il y avait l'impact culturel et, mais il y avait l'impact social parce qu'il y avait des étudiants qui pouvaient pas payer à l'époque son billet à 20 dinars dans 30 dinars et puis le billet ça 2 dinars c'est tout ça c'est tout ce tagraoula on a jamais on n'a pas fait de tagraoula musique comme étant notre gagne-pain Nous sommes restés des amateurs, mais des amateurs engagés. Ouais. D'engager, bien sûr, la revendication dans notre culture. Et toujours notre rapport, dès 1988, je l'ai déjà dit. بيت ديت ماشين تلمي تيزي وزو تيزي وزو مقرنات كاميونات بوينا غرمي هو يود عيسي تشفي غن مساقيا لانا كوش ناين لانا كوش ناين ايش لانا في مزيغ فد دراهي راسن فرحة المزيغاني مولا ما طوب الوناس يا بي ما طوب الله يرحمه يقيمو كذا يتمنى الله فتقصي عرون سترا كنو نتي وكونسوم لكن ومن بعد يبدا السبيكتاكل يا بي بوكو دو بوسكولات الحصون c'était saisissant. Je vais donner une petite anecdote de la soirée Nekhel Makne. T'as vu qu'une ampoule, on était sur scène, tout la sonore avec les califats, tout la sonore. Tout d'un coup, t'as vu qu'une ampoule, t'as vu une ampoule. لا نعود زعما هذا لي زاتونطا اي دي لاند هنا مسرولنا كل غاشيه ما نيتي مغارين هذا تصقلت وتقوت وتثروا وتقودوت هذا ثلاث صوالي تكمل كني غير نفس نرز نتوارزا نزقان تمارزا أزرف يتوانزا يمودي جانزا يمودي جانزا أزرف يلاني يزا ذو صغير جاثير وزا أساقيد يتمزيزا يسحن غردور ديرزا البطل اسمي ديزي يوسد يفند فطر وزيم اسني هلاد سيم رزيم تريك راس دغوزي تريك راس دغوزي Juste après les événements de 80, le Harbou Farik, c'était Goul Alam, toute l'histoire née, donc le Rachid Sohammaran Midoulami. Zina, ça, les jeunes, des choses à Goul Alam. Le message qu'on portait, les choses à Mazir. Déjà, un message. Alors, semaine Blardina, donc, le
اسم زواروث الغاشي مشاكلني الغاشي الشغل طاوشان اتسترا يروليا يوغال من بدا السبيكتاكل او بود 20 مينوت نصف مسن ابار شويه ضران مي سي انكرويابل اون با ايتي انكيتي بار لي زوتوريتي نهار الحاج الوقت ني سي كوريو مي سي سي لا رياليتي نهضر تون يا سعودي الى قرات تحلفهم باللي كي وندقارن لا تيليفزيون في الضهر الا وينو زري مارا اتسترا سي انكرويابل مي سا سي passé pas mal il fallait on a osé ça a marché هذا شو يدير السما زير شو يدير مزروي من الجزائر مزروي من الجزائر مزير اسم تاع لنا ولي سوجي دي نتاويا داين يدي شو دنا عرفت مسليت لنا داين يدي شو دن عرفتو كدوت داين يدي شو دن عرفت مزيغ نفاد سينا سوذ من نظام دونك بون جو ديري سي تو سا تاع غراولا اون بي با ريدوير تاع غراولا ا دي شون نشنو كان تفكر ترطب نشنو نو Tagrelo, c'était un tout, c'était un groupe, il y avait beaucoup d'éléments qui vivaient, on vivait entre nous, on était des camarades, des amis, on se voyait, etc. Il n'y avait pas de problème vis-à-vis de la culture, de l'identité, il y avait pas de problème de la population. Pas du tout alors, pas du tout. Il a suffi, une fois qu'ils ont compris, à savoir le parallèle, à ce qu'elle soit déjà, ils ont compris, c'est vrai, ça doit être vrai. Professionnaliser un peu. Donc c'est cet appel d'air, on a fait un appel, cet appel d'air, ce besoin. On avait, nous sommes des autodidactes, kiné, nachidé, nous sommes des autodidactes. Donc il a quand même émergé des musiciens, ou qu'il y a une guitare, la guitare, la flûte, la basse par exemple. La basse, il a guitare, intervert, mais qu'est-ce qu'il y a C'est que le thème Zouarus, c'était à la salle d'Algérie, à Terba Thimnouda. Qu'est-ce que c'est j'étais subjugué. On avait besoin. Moi, je sentais à l'époque qu'on avait besoin de musiciens chevronnés. Des gens qui maîtrisent, etc. Et d'ailleurs, les chimiques de Madiusseuf, ou Madiusseuf de l'Annette Elounès. Fazil, comme Fazil. Après, donc, Smith Oual Terba Je dirais qu'elle s'est stabilisée un peu. Ça veut dire Noël, à la patrie mère, il a bien sûr Youssef, à la basse, il a Fazil. À la chine de la guitare, il y avait Yidir. On a une expression, on a le clavier, il y avait Lies. Rachel plus tard, il a Bled, qui est là à la percussion. Donc le groupe il a commencé à trouver un peu sa stabilité. Histoire
de Tegreoula, elle fait partie de la mouvance berbère. Des fois, elle se faisait d'une manière violente, des fois, elle se faisait d'une manière pacifique. Quand le mouvement était pacifique, on était avec lui, mais quand c'était violent, on était obligé de répondre aussi pour le défendre. L'Akhdem aussi, si tu te rappelles. C'était à l'époque, on revendiquait la Mazir de Poix. Oui, oui. Dans ce camp, dans ce Sans colonne. Nous étions là pour la Mazir de Poix. D'ailleurs, je défie quiconque de nous donner une étiquette. Pour le groupe, hein, je ne parle pas, bien sûr. Mais c'est marrant, la dernière idée. Mais le groupe, je défie quiconque est dîné, il y a au courant politique. Et puis, bien sûr, il y a eu des événements au niveau de la faction. Asmi, il y a le 20 avril, donc 1980. On était au front, l'Erstad. Tegreoula, c'était un groupe qui se revendiquait de la culture berbère. Donc, il y avait à l'époque Pacha Mustafa, il y avait Fatah Marbé, c'était des amis. Donc, on était tous dans cette mouvance en tant qu'étudiants, bien sûr, et en tant que membre du groupe. Et on a fait une déclaration, au restaurant universitaire Mbebzoua. Je me rappelle, c'est moi-même qui ai lu cette déclaration. On a dit qu'on était solidaires de nos frères, de nos amis, de nos camarades, que ce soit l'université de Tizi-Ouzoune en Algérie, parce qu'à l'époque, il y avait une grève illimitée. Les étudiants n'avaient qu'à faire une grève illimitée. Donc nous, on était les premiers au front. كسكو سنية 80 ديال 200 غرات يلين لذيس 200 كي تيتيرين ديال لافاك سنترال داخل لافاك سنترال نخدم لي كانا خاصو لا مان توعس دي سيرفس لا مان لا نتفي الميت هنا ولا نتنظف لي كل فوت نهار كل معنا ونمشي على هيكي غي تسكيا هي منو لا من قبيل لا والو فيهم بون بيان سور يا يو مانيبيلاسيون سويت يا يو زمن فلان نوتر كورون le courant islamiste, l'université, bon, on a les guitares, on a beaucoup de choses. Bon, c'est vrai qu'on a la cité universitaire de Melakne. Oui. On a les étudiants, le mouvement nul. Sociale, une portée des relations humaines extraordinaires. Ce n'est pas réductible, on ne peut pas réduire Tegreoula à un instrument, ce n'est pas possible. C'est le message que je voudrais que les gens comprennent. C'est ça Tegreoula. 30 ans après, on est toujours là, fidèle au poste, dire l'aide, etc. Bon, malheureusement, il y a beaucoup de gens qui ont été mis en place. Mais l'essentiel, vous avez d'autres obligations. Voilà. Mais l'essentiel, c'est que le groupe existe toujours. Même s'il n'existe pas, peut-être qu'il y en ait concrètement dans Zardala, mais il est toujours dans notre cœur, dans notre esprit. Il faut savoir que les gens qui ont un festival, un festival de la chanson moderne, دي لان ديال الجزائر ثم النخ دي سينما الكازينو غادي لنا نحل هاد الرز مزوارو يعني لو بروميير بري لا ميوزيك مودرن الجي ترى دونك يافي دي فيستيفال يافي دي كونكور اون بارتيسيبي دونك او سيليكسيون ايترا اي اون 83 قيل ان 82 3 فيستيفال كاين لي بروميير بري شاك فوا نتاوي البروميير دونك الى وين نبي بي يافي رياض الفتح غادي 85 نحلات دراز ام زوارو لا فلوت لا كود لا باس لا فلوت تاع عباس لا باس الى فازيل دوك سكوا سمي ديت دون نشنا دا عندنا دوزيام فيستيفال دو لا جوناس دي لان ديما ديال رياض الفتح دوك سكوا سمي 86 نبويد لو كرون بري
En 85, il y a eu le premier festival de la chanson de la jeunesse à Kerya El Fateh. C'était notre première télévision. Ils ont filmé, je fais la semaine de Saoulin, là vous allez passer en direct. Et en 87, depuis le Grand Prix spécial de Riyad, c'était la plus haute distinction. En 86, c'est qu'il y a la cassette des SNES, dans la série là, il y a une tasse qui est en train يمدح حافي يخدم على كومبوزيسيون موسيكال 1985 اسم كثير مسلين عمر مزداد يو تكتب في الدوغا دي فرنسا سي ان ريكوي دو بويزي مودي سفرن عمر مزداد اسمه سفونا سيغوجيلن كسرت سيناتيز اسفرنيا اسفرو يجي يمدح حافي انا طويلا ما اشوت خدمت لي تاكيا حمد نتمدن ارثورا يما تجدا حافي تكنف وزمور تجد زمة زكي يغلي يسو مزور تلوي تورت توفي في دي تتشرشور تفرفرس طمزي السلام في فحصاد بارا أرضي قلبي وسمي إزر سبيل محان مرجي ورد سفي يما في الداحافي تكنف وزمور اتقد زمة صقيل يغلي ياسو مزور الوي تورت توفي في دي تتشرشور تفرفرس طمصي السلام أمور يما مات في غار يدر ينوروز في صغريت الزمان أسعى القلب لحروز أدفع بي تدف ورد سكالة طلوس يما مدزر زف أمي سميت تهوس يما تدعافي تكنف وزمور أفيد زمتي صكي يغلي ياسو مزور تلوي تورت توفي في دي تتشرشور تفرفرس طمزي في السلام يا ما ترقيد تاسا القديس يكنا حل شغار ثما السلم وانا كل ساعة
يما تدا حافل ثيك نفوز امور اثق تزغت صغير يغلي ياسو مزور الوي دور تذوفي تيدي تتشرشور تفرفرات ضمصير Le voyage avec une délégation officielle, c'était en 89, c'était la quinzaine algérienne à Moscou. Culturelle. Quinzaine culturelle et commerciale. Il y avait une autre proposition en Lituanie. Et on a été interviewé par la télévision lituanienne et moscovite. في القرن الجديد لان 2000 مشينا في روبي في روان مشينا في سينيت سينيفردان ديوث تيرميث ماينوت ديوث ليكسبيريونس تاجدريت اين خدمت هنا في فرنسا مشينا في ليون مشينا في مارسي يعني زاف يمينينا زاف يغربنا ديني غديرنا افوذا مقران غرفنا يا فروخ أبو عمار ويني شبحني هنيو يو ثنطيط تزقف منار فيظلني تظلي في زيو إما عزيز ذا مستجار ليت قدور ذي في زيو يا فروخ أبو عمار ويني شبحني هنيو ولا أسوى سنة 90 نخدم ان غراند تورني على الوسط ديال الوسط دو بيي نروح نشنا ذي عند فلادي من الخميس مليانه معسكر سيدي بلعباس عند تيموشان طهران يعني يك الوسط دو بيي نشنا فينا عطاسير دي موغرمس الفرح ولادي معسكر لنا غد زران باللي خاص
تقبيلة تنتوت خاصة مسلاية انت مازيغ تنتوت مسلاية لا المعني زوران لنا ذي مازيغا مش ندير استاد المعسكر اعجب اسنا تصل تصل الحل بضل نرمي يعني وخيند ذي مانسن زران بلي نوثني ذي مازيغا خاصة لنا مسلاية تعرقاسن تقريق يا نسكلس يون سيدي نظن ذي فقيث يون سيدي يدي حكون أروان داثبض تمثلت قلنا عن قبيلات تمثلت قلنا تمثلت لنا لكل وين يضران الكلية ذي ثمورة القبيل أما سيت متسنت معطو أما سيت فسوت تبركانت يغلي غلو الناس يغلي يا غلي ومذانا يا غلي ومغلاس شغور فرقاقي عثمور تسلات يا لم كان الوان ناس يموت يفد ميثن غان أجيث الموت يقم موت التين غنيث نغان شغور أجد يغلي ذي تثوث التوثر في ديك من معطو بوري يموت يقم موت النذوي ذي نغان سنغضور تذاغل في ثاثوث يتوذر في ديهما أم يفصح تكسيري جاعو تذوي يا ذكنا ملا نشعر أزلنا 10-30 أيضا نبوي ذيك سنت ذا شو نستخلص شي طوح غير وين اللان شنا غات توتليث غاف ليدونتيتي نا لوك وين دي حازن شي طوح اي المزيان جيتيون ان كونت ان جروب اي كومبوزي تو تيديان يا توجور اون اوفيرتو دي سبري سي تري امبورطون تبلي لي ستوديون لي ستوديون سيتي سيت اوفيرتور سا دير كو Et c'est d'ailleurs, je vais revenir un peu à ce qu'on disait tout à l'heure, c'est que vous êtes un groupe d'Alger, heureusement d'ailleurs on est du groupe d'Alger, parce qu'on était en beaucoup de contact avec les étudiants, ce qui nous a permis d'ouvrir notre esprit, donc de nous ouvrir à d'autres formes de culture algérienne bien sûr. Hein. Donc nous allons à Nishna Samzabit, Nishna, donc il y avait cet aspect d'ouverture, c'est-à-dire qu'on a toujours eu l'esprit d'ouverture. D'ailleurs, j'ai mis le studio en 89, mais j'ai mis le Birkhadem. Birkhadem, voilà. Birkhadem, j'ai gagné à dire, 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 ça a été une très, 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 très riche expérience. Malheureusement, on a... C'est-à-dire les autorités, etc., les responsables des médias, ils n'ont pas donné la chance à des groupes comme Ségrol de s'exprimer et de les accompagner dans leur ouverture. Parce que, qu'on se dise ou pas, Ségrol avait une ouverture d'esprit, on était très ouvert. Ségrol va se produire là, là. Et il y aura un public magnifique qui va applaudir. Mais s'ils applaudissent beaucoup, c'est pour Ségrol. المجرس قوساد اسنو لا تدروت ان تربو التمازيغ تتزايريت ميسم تاقراولا نادي المقار والقدود انت مدينة نفاس باش هادي سدو سينيال كمن انت زوري قرينا زورن امازيغن يعني الحفلة كي نخدم الساقي هذا كي ديفاس يعني تعجب عطاس وقادي ديوسان وسطرح في النفلان يعني اكن الاق وسنيني تنمير تم قرانت إيه أكان في نخدم في دلس تمازيغ تسنا نكوني تربع نتقرا ولا نسعى أربعة لي سيدي قسمي دن نلفا أنا كارو إن شاء الله يتعطي لنا غادي فا ندرني سيدي قوس أنا قديت دون تهو
غولت من يتنفس ارت سيمغور توغنانس تمازيغت ارت سينيفا كدرور خفتو السناد تغرما تمازيغت غول موغر نتو السناد تمازيغت C'est notre formation d'étudiants qui nous a permis d'être ouvert. Bon, ils ont خدمنا كني قارنا كني تسكن وهي كني الراي إيشنا الراي إيشنا الراي à partir d'un certain moment depuis زمرا دنيا سي 85 كني لي دسول تسكن لو غير الراي ذاك من بض إيش من بض إيش ساقي يعني il faut dire aussi ça à Chorale parce que merner la chanson kabyle la chanson amazigh c'était la revendication c'était la revendication, la revendication ça dérangeait bien sûr mais ça va revenir وثلاثة قبائل شو دي غانديس يا يا با avec certains on dit pas tous les chanteurs mais certains chanteurs je ne sais avec ma toile télévision Ouni El Khafifa Qabaïlia تغل خفيفة دائما خفيفة خفيفة Stromith, des moments de communion avec le public qu'on a vécu. Il y a des salles, la salle le Mougar, la salle l'Atlas, de Tizi Ouzou, la maison de la culture Tizi Ouzou. Il y a des moments où c'est Céline, le Rachis d'Afik, c'est Rémiès, le Rachien, ou c'est Tzouali Rara. Mais أتحول فوضي الحاجة أتتشفى سكزورانيك أتصروحو أتسوغالد أما كان تزريض يا اون سيمبيوز سي ان سنتيمون كو جو ني جامي كونو بار لا سويت سيليا كني شباب ما كن لا فامي اما كن سيتي غراند فامي
صدي نسعدي الوقت التساكني ولا غادي برا ولا قريبه ولا لنا ولا داير له نخمم يوتيكت الناس اكل زاف السيلفون زاد كن هي اني لي جيون ممكن كنت الجيران سوره وناكل لي اني لي سون غروند فامي تيلمون نازل نكردم مثلا فوالا انا دي مختير لي سوفونير كان تبع انتغرا ولا زين ازازا ديك تصربقا تحفظ الحدقه ولا حدا طاس نتربع اسي شبان هسه وسنا يغر تبدل شي طوح لي حاله يبدل شي طوح وذ من شنا نتقبيليت فهم لكن وسنا الهان شنا نتقبيليت هاد الزين ادو غالا خاطر سكت لا تدرس الا وسيره كنوني الدلودي وسنار نحني دلسلم وشوهان سرير لا مزافور